چاگردی راہشون، احوالکار و ازمکار شاہینہ شاہین ءِ کوش ءِ ہلاف ءَ سول سوسائٹی تربت ءِ چیردستی ءَ روانک و زہرشانی۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ شاہینہ ءِ کشندہ دزگیر، کہول ءَ انصاف دیگ و کیس ءِ پہک و پلگار ءِ پٹ پول کنگ بہ بیت۔ چاگردی راہشون، احوالکار و ازمکار شاہینہ شاہین ءِ کوش ءِ ہلاف ءَ سول سوسائٹی تربت ءِ چیردستی ءَ روانک و زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ شاہینہ شاہین ءِ کشندہ دزگیر کنگ، کہول ءَ انصاف دیگ و کیس ءِ پہک و پلگار ءِ پٹ پول کنگ بہ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ اے رپورٹ ءَ۔ کیچ ءِ چاگردی راہشون، ازمکار و احوالکار شاہینہ شاہین بلوچ ءِ کوش ءِ ہلاف ءَ تربت سول سوسائٹی ءِ نیمگ ءَ مچی تربت ءَ یک روانکے کشگ بوتگ۔ ادا پریس کلب ءِ دیم ءَ زالبول مردین مچ آں، ما آیاں جست کنیں کہ ایشانی لوٹ چی آں۔ اے ہم بوتہ شاہینہ شاہین ءَ چہ امید کشگ بوتہ کہ مستریں چک بوتہ یا مستریں گوہار بوتہ کہ دیمترا ایشی ءَ شریں کار و نوکری رسی، شریں آمدنی رسی و آ خاندان ءَ شرط دیما بارت۔ اگاں واجکار واقعی مخلصاں، واقعی بے گناہاں، ایشانی معاشی کفالت ہم بکناں۔ زالبولانا دیما در میایاں یک ترسی آماچ کنگے ہاترا شاہینہ آنی ہدف بوتا۔ ہما زالبول کہ دیما در اتکا، آرا جناں کہ باقی زالبول بترساں دیما در میایاں۔ مئے لوٹ سر اے وقت ایشیں کہ آ فوری طور پر گرفتار کنگ بہ بیتیں، آ پھانسی دئیگ بہ بیتیں، آئی کی فیملی ءَ انصاف برسیتیں اور ہمے کمپلیکس ءَ کہ آئی ایگزیبیشن کتا، سرکار آئی ءَ استیں بانک شاہینہ شاہین بلوچ ءِ نام ءَ ڈیڈیکیٹ بکنتیں۔ پریس کلب ءِ دیما زہرشانی و مچی ءَ چہ پیسر تربت سول سوسائٹی ءِ نیمگ ءَ شہید پدا چارراہ داں پریس کلب ءِ دیما روانکے کشگ بوت۔ اے ساعت ءَ شاہینہ شاہین بلوچ ءِ گوار زارا بلوچ و معصومہ بلوچ ءَ لوٹ کت و گوشت۔ پرچا کہ وقتے کہ اے وڑیں مردم شاہینہ شاہین کہ یک آرٹسٹے بوتا، یک رائٹرے بوتا، آ یک ازمکارے بوتا، آ یک سوشل ایکٹیوسٹے بوتا، آ اچو ٹیلنٹانی باوجود آ جنگ و کشگ بوت۔ منی گوار جنگ بو، منی گوارا سے تیری جت و آرت و اسپتالا یلئی دات و شو۔ نہ پولیس ءَ جست کو، نہ کسی ءَ جست کو، نہ داشتی کہ تو آرت ایشی گوما چی بو، چی نہ بو۔ انگا تک کہ چار روچ گوستا ما ہچ نہ گندی۔ تربت سول سوسائٹی و شہید شاہینہ شاہین ءِ کہول ہمے لوٹ کنگ ءَ انت سرکار و اد ءِ انتظامیہ ءَ چہ، آوشاں ما دگہ ہچ نہ لوٹیں، ما ہمے گوشگ ءَ انت، ہمے لوٹ کنگ ءَ انت کہ سرکار و اد ءِ انتظامیہ باید ہمیش انت کہ ہرچی کہ کشندہ کہ ہستاں، آ اے کار ءِ توکا ہوار انت یا کشندہ ءِ جند انت، آ زوت دزگیر کنگ بہ بیتیں، آئی ءَ را جست و پد کنگ بہ بیتیں کہ اے پشت درا دے کہ کجام مردم ہوار انت، اے پندل ءِ توکا کجام مردم ہوار انت، اے تحقیقات کنگ بہ بیتیں، آ مردم ہم دیما آرگ بہ بنتیں۔ اے تربت سول سوسائٹی و آئی ءِ کہول ہمے لوٹا کنگ ءَ انت کہ ما بزانیں کہ واقعی ادا قانودی ہستیں، ادا سرکاری ہستیں۔ اگاں ادا قانود و سرکار ہستیں، گڑا اے گامگیج ءَ و اے کوش ءِ حوالہ چہ آ ادے انتظامیہ و ادے پولیس سرکار مارا مطمئن بکنتیں۔ عکس کش ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔